ما عمري ما ننسى واحد السيد جا باس الموتور قال الموتور عافاك خاصك تكمل باش نهزو الرايه المغربيه. والمغاربه ديال زاغورا ديال تماك جافي جامي في سا فرحوا بواحد لا مانيير اللي ما عمري ما ننسى. دو فوغ ان ماروكان في ان غالي انترناسيونال سا ماركي لي جون. انا مازال الان كتجيني تبوريشه كون جي ريبونس حيت سيتي ان مومون جو بونس كو بوتيتر كون في كو اون سول فوا دون لا في. الوغ انايا بيلوت الدراجه الناريه محترف اونتر كيمي بين قوسين. علاش اونتر كيمي حيت كنخدم، حيت هاد الهوايه اللي كانت غير هوايه في الاول كطلب بوكو دو مويان و سورتو لا باز ديال هادشي كامل. كنحب لا موتو بزاف. دونك سا كومونسي كوم سا. كنت كنموت على الموتور. لي بارون ديالي كانوا كيخافوا عليا، ما كانوش باغيين ندير الموتور كاع نهائيا. درنا بحال واحد لي ريغل اللي هما ما غاديش نمشي نلعب بالموتور في الشانطي مي في لو تو تيران، في الغابه، في الرمله، في البحر. وبشويه بشويه بقيت بحال هكا بديت كندخل لي كورس، كنقول لهم عافاكم راه بغيت ندير لي كورس، مشاو معايا. دونك بقيت بحال هكا بوتي تا بوتي. الفكره ديال الغالي ما عمرها ما كانت عندي صراحه. كنت كندير الموتو كروس في ان سيركوي لي سو لي فيراج. وجا الكورونا. من جا الكورونا بديت كندير لا موتو في لي بيست. بديت كنمشي للصحراء كنسافر. وكانت عندي واحد لا فيتاس اللي هي كانت مزيانه بزاف. والناس بداو، الناس اللي كيترينيو معايا قالوا لي عرفتي شنو امين بوتيتر خاصك تجرب لو غالي. دونك صافي درت في راسي غادي نشارك لو بروشان غالي اللي هيجي. مالوغوزمون ما جا تا غالي، اوكان غالي ما جا تا جا لو غالي دو ماروك 2 ans après. Alors la discipline ديالي اللي سميتها Enduro Cup. La grande différence ما بين Enduro Cup و Rallye GP c'est la moto. La moto اللي كنلعب بها انايا كاينه موجوده في السوق. pour dire les prix directement كدير 10 مليون 100 000 درهم موجوده في السوق. n'importe qui peut l'acheter هنا في كازابلانكا n'importe où. ou elle est d'origine standard qui est pas modifiée. C'est la condition de la catégorie diali. La catégorie rallye GP c'est des motos de rallye اللي هما غاليين بزاف très évolués كيديروا 40 مليون. difficile d'accès ou ما موجودينش في السوق بحال هكا كيفو une commande spéciale. انا دخلت في لا كاتيجوري ستاندار اندورو كاب حيت ديجا رخيصه وعندي توت لي شانس باش نقدر ندير ان ريزولتا، حيت غادي نلعب مع دوطخ موتو اللي هما بحال ديالي. الوغ في الاول انا الصراحه هاد القضيه بزاف الناس عارفينها. جيت باش نجرب، جو فولي كان عندي ان سول اوبجيكتيف هو فينيشر. شنو هي فينيشر؟ ملي كتكمل ان غالي كيعتبروا بان سي ديجا ان اكسبلوا، كيعطيوك واحد لا بلاك بان ساليتي داك لو غالي. وديجا سي غير كتسالي لو غالي دو ماروك عندك لا كاليفيكاسيون ديال لو داكار. هذاك هو كان الهدف ديالي في الاول. سوف كو من بديت لو بروميير جور في لي كاليفيكاسيون شفت بان جيت انا هو الثاني في لي كاليفيكاسيون. هذيك الساعه عديت كنتزير وجاتني لا بريسيون. جو مسوي دي اتونسيون امين انت جيتي باش دير فينيشر ولا عندك لا فيتيس ديال لي زوتر بيلوت اللي هما عندهم تجربه كبيره في لو غالي دوبوي لونطون. دونك صراحه هاد تماك بدات ان بو لا بريسيون. جات ليتاب نيميرو 1 جيت انا هو الثاني. تماك جي كومونسي اي كروار. بديت كنقول في راسي écoute Amine, ça y est, donc là il faut prendre les choses différemment. Tu es largement capable. Il va falloir peut-être rouler un peu moins vite mais jouer une stratégie ديال خاصك توصل حتى la fin un bon classement pour faire un podium. Donc voilà comment les choses ont commencé. La troisième étape طحت ولكن مشيت واخا داكشي جي فيني troisième. La quatrième étape ربحتها. ولا cinquième étape اللي هي المهمه كاع بزاف كملت بواحد 10 ولا 15 minutes d'avance. Clairement, في المغرب, on a tout le potentiel pour avoir des Marocains في le championnat du monde, des Marocains champions du monde. Et je pèse bien mes mots. علاش quand on voit le potentiel اللي كاين في الصحراء, les pistes, les milliers de kilomètres de pistes, les dunes, le bahar, la diversité fait que on a le meilleur terrain d'entraînement de rallye au monde.
C'est pour ça que les étrangers qui jouent là-dedans, je connais des gens qui viennent s'entraîner, qui reçoivent des milliers d'euros pour venir s'entraîner au Maghreb. Je l'ai réalisé en allant m'entraîner dans le désert pendant le coronavirus. Pendant la période du confinement, il y a malheureusement il y a les circuits d'entraînement. Les jeunes ils vont découvrir la pratique du tout-terrain, du dirt bike. Il nous faut des circuits d'entraînement publics, il faut qu'ils soient ouverts comme on trouve en Europe. Kainin à Salé, Kainin à Tanger, à Téton, malheureusement Casablanca m'a fait. Il faut donner l'accès à ces gens, c'est possible. Et je donne une petite période de 4-5 ans et on aura des champions. Je suis convaincu, c'est ma conviction personnelle.